أمس كوري كرو نصيحت فرمان محمد رسول الله صلى الله عليه وسلم خير نساء بهترين زين چسو يل خاندار اسد وشان يا اس خاندار اس خوش كان يل خاندار اس حكم كران ولا تخالف بامري يا اس مخالفت كران كي اگر جائز كام اس فرموك ايما امراه يست زين يست لڑکی يست خاتون يمس من صور صفات اسن قصص ساري ونيو اذا صلت خمسها يس پانچ وقت پر نماز وصامت شهرها يس ماه رمضان اس روز روزدا كل مردن چ فرض نه زنن چ فرض يمن دوي هن تعلق ش الله تعالى حقوق الله سي ام پچ زبي واحسنت فرجها بكر پنس عزت اس روش واتا بالها بكر پنس خاندارس جائز قائمن و فرما برداري قز گئی دونهم تعلق الله تعالى دونهم تعلق بندل حقوق العبادة توي چھس بہ ونان الله تعالى سن حق برابر کرن بندن ہن حق برابر کرن یہ ہو دین یہ ہو دین اگلی بلو با خالق اور خلق سن حق کرن برابر یہ ہو دین اگلی بلو با فرمو کہ امی زنی مزم چور کوالٹی آسن چور صفت آسن تمس کیا مقام تمس کیا اعزاز تمس کیا عظمت فل تدخل من اي ابواب الجنه شاد امس خاطر جنت کا اٹھویں دروازہ امس زنی خاطر نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم امس خاطر جنت کا اٹھویں دروازہ توجہ امس کور لازم تے مٹ خاندار اس کر قدر خاندار اس کر جائز کامل فرما برداری امس سد روز سجد خاندار کر جن رئیس خاندار کر جن رئیس فرموک ایما امرأت ما تتو زوجها عنها راض فرموک یست زین مری خاندار اس رئیس مرنے بیش جائز کامل مس دخلت الجنہ اس جنت زین فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم قول اللہ و برکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هن لباس لكم وأنتم لباس لهن وقال النبي صلى الله عليه وآله وسلم النقاه من سنتي وفي حديث فمن رغب عن سنتي فليس مني وقال النبي صلى الله عليه وآله وسلم خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي وقال صلى الله عليه وآله وسلم لو أمرت لأحد أن يسجد لأحد لأمرت المرأة أن تسجد لزوجها اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
بشمار حمد وثناء شكر تعريف عظمت كبريائي بجرت تظر الشوبان لايق زيبا برزات حضرت الله ذو الجلال والإكرام يس معبود برحق الله تعالى شو كائنات مشكل كشات حاجت روا تم سنس دست مبارك اسمون شو كائنات نظام تي انتظام يمس دي تمس ننول چھن کان اور يمس الله تعالى ني تمس دنول چھن کان درود و سلام اسن برزات مبارک مطهره جناب محمد رسول الله صلى الله عليه وآله وسلم يم كائنات رهبر اعظم اشارني هن مرشد اعظم اور يم الله تعالى سوز رحمت للعالمين بنيت صلى الله عليه وآله وسلم الله تعالى سن فضل و کرم سید اور الله تعالى سن رحمت سید تم سن توفیق سید آج شیئتن جامع مجید من چکی ینگورا گاندربلس من اخ عظیم و شان مبارک مقدس نکاح مجلس یت مجلس من زیش نکاح کور پنس عزیز شاگر محترم آزان احمد لون صاحب سن اور پنس عزیز شاگر عصمت رشید یمن دون بچن کو رشت نکاح یت مجلس من اللہ تعالی بنین نکاح رحمت نکاح یہ بنین اللہ تعالی یہنن چشمن ٹھنڈک اور یہ نکاح بنین اللہ تعالی کامیاب تے کامران یمن کرین اللہ تعالی دنیا اور آخرت آباد یت جماعت من یمس تے روت حاجت حاجت روا اللہ تعالی کرین تمس حاجت پورا میں نوٹا ٹھو یت مجلس میں زانو اس مختصر گڑنے نکہ کے مقاصد تے اغراض نکاح کم مقاصد تے اغراض نکاح کیج شکارو نکاح مز کم حکمت نکاح کم رحمت چ اللہ تعالی ان تھامس نکاح مز کم برکات چ اللہ سبحانہ و تعالی ان تھامس اکشیش ورنہ تھا انہیں آدھے نکاح سے تیش انسانیت نکاح ورش محال انسانیت اللہ تعالیٰ چاہت عظیم نظام بنو پنی عظیم حکمت مطابق تم چھو نکاح کرمت مشروع نکاح کریت چھو اللہ تعالیٰ یمن دون بلسن اولاد کران آتا ذریت کران آتا انسانیت کرانا تھا وہ نکاح سے تھی شی انسان نکاح چھ بیا غرض اش بے حیائی تے بے شرمی نش بچاواں اللہ تعالی اس نے فضل و کرم سے اش پاک دامنی ہن عظیم سبب عفت و عصمت چھ نکاح سے رش یوان کرنا نگہان چھ رائج گسان عصمتن چھ رائج گسان ام سے یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فانه اغض للبصر واحسن للفرج صحیح بخاری کتاب نکاح اور باقی کتابن میں رسول رحمت علیہ الصلوۃ والسلام فرمو اے نوجوان ملت یمس تہ مز نکاح کرنو طاقت ہے سو کرین نکاح نکاح سچو چشمن رائج گسان بے چو عزتن رائج گسان فمن لم يس فإن لم يستطع فعليه بصوم يمس نے نکاح کرنو طاقت ہے سورج روز در فإنه له وجاء نکاح یش روز دری چھ سفٹرا ات شہوت اس
توش بياك حديث مبارك، من أراد يلقي الله طاهرا أو مطهرا يس يسانش الله تعالى ملون باك صاف يس يسانش الله تعالى ملاقات كرن باك صاف با حيات با شرم باك دامن فليتزوج الحرائر حرائر سوغش نكاح كرن بياك حديث مبارك سنن بيهقي اسمس إذا تزوج العبد فقد استكمل نسب الدين أكي جاي فقد استكمل نسب الإيمان يلي بندو شو نكاح كران بندس مجي لڑكي تي لڑكي تي مرد تي خاتون تي أم سن شو نسب الدين كران مكمل أتكي حضرو فليتق الله في نسب الباقي يس نسب رو تح نسب مطلق بجمن الله تعالى تبو شمس كوري مالس مبارك صد مبارك أمس غبر مالس تي مبارك يمو يمن بچن كور نكاح وقت اس پر اور يم بني سبب يمن وجه يمن يعني نسب دينش تكميلش خطر مبارك شمن مالن ماجن يم وقت اس پر پنن بچن کرن نكاح اور افسوس تمن مالن ماجن خاص تر مالن يم خام خاص ليد کرن پنن بچن خاندرس متعلق بياك روشو نكاحس بياك بركت چه نكاحس بياك رحمت چه نكاحس اشو غربت سيلاش نكاح کرن وول گشن غريب بلکه الله تعالى شو امسن افلاس امسن غربت امسن اقتصادی کمزوری دور کرن الله تعالى فرمان سورة نور اسمز يم بين نكاح چه تمن کريو نكاح اي يقول فقراء يغنيهم الله من فضله الله تعالى فرمون اگر غريب آسن فقير آسن الله تعالى كرمن پن فضل کرم سلم على مال بياغ غرش شنه کہاس بياغ فائد شنه کہاس بياغ رحمت شنه کہش نکاح کرن والی شو الله تعالى خير المتاع دنیا کرن آتا یہ میں دنیا سارے خود بڑ نعمت یاد اس ہے سو گئے رزق گھر واجی الدنیا كلها متاع وخير المتاع الدنيا المراه صالحه رسول اكرم صلى الله عليه وسلم فرمو یہ دنیا شزاری نعمت یہ سوری چھپائی دی دنیا یہ دنیا شزاری متاع سامان اور یہ می دنیا ہچ بہترین نعمت چھ رزق گھر واجی یہ کم سے ملے نکاح سے یہ تو یہ اتنے کیا نکاح کرنے والے شو اللہ تعالیٰ اجر و ثواب کرانا تھا اجر عظیم کرانا تھا امسرین قدمن قدمن شو اللہ تعالیٰ مزدور دیوان یہ شو خاندارین پالان بچن شو پالان تربیت شو کران نانک کو شو دیوان علاج خطر شو ربی دہ دیوان پلمن خطر شو ربی دہ دیوان وغیرہ اثر شو مس اجر و عظیم نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ کہنے فرمو یہ ساری خود بہترین صدق بیاغ برکت چھنے کہج بیاغ گرش چھنے کہاس اللہ تعالیٰ چھنے کہا کرن والن سکون کرانا ام دیندار نکاح کرن ام سنت مطابق نکاح کرن بے شمن اللہ تعالیٰ مائت ملنسار پید کرن يمن شاء الله تعالى ما يد مودت بعد كرام ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا الله تعالى فرموني شمين نشاني ما كورت جورا آتا شمين نشاني ما كورت جورا آتا لتسكنوا إليها تاكي تكرك سكون مش نشاش ما كرنس ام موجو خاندارين آتا تلائق امس صاحب اقبالا دستي امس تو دلخ لور امس پر ہنگتا مانگئے میں کرے چھے خانداری نمو جو آتا تاکہ چھے ملی سکون چھے ملی قرار امسن سے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتِ لِقَوْمِ يَتَفَقَّرُونَ اور اللہ تعالیٰ فرمان بچسو اللہ تعالیٰ بچسو مالک تخالق یم تو ای دون بطن کور مائت ملنسار پر پروردگار ایم کر چکے میں نعمت سلی مالا مال یہ ماس کے نکھج مختصر برکت کیا
نکل کیا اگر آس نکاح کیا ہے چکاروں یہ مجلس کیا ہے شمن کیا ہے نکاح کرید بنیم بز یہ من دنونی بچن کر بنصیحت قرآن مجید سے اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرامین مبارکوں سے یہ من کم حق چھپانے میں یہ من کم ذمہ داری چھپانے میں وچھا ذمہ داری چھپانے میں آگ ذمہ داری گئے پانے من چھپانے ذمہ داری خاندار چھ خاندار نہیں ہے خاندار نہیں چھ خاندار سے ہمیشہ ہمیش پڑھا ہمیشہ ہمیش پڑھا بیا آگ ذمہ داری گئے کمبائن ذمہ داری یہ تزوران چھے المسئولیات المشترقہ الحقوق المشترقہ سکو بچن ہن ذمہ داری ذریعت ذمہ داری گوڈنت کرو امس بچس نصیحت خاندارس نصیحت امس کے اور امت کے سارے نے خاندار یہ لڑکی سے خاندار یہ چین امانت یہ امس مالس کر نماز جگر ٹکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے فرمان فاطمہ تو بزعت منی فاطمہ سے میں نے جگر ٹکر فرمو کہ فاطمہ سے محبت کر تم کر میں سے محبت فاطمہ سے نفرت کر رضی اللہ عنہ تم کر میں سے نفرت امس کوری ونو جگر ٹکر نعوذ باللہ اشن بوٹ نیخ کیا اشن برگر کھین کیا برگر کھین کیا لوگ ہاں دکان پر وز بھاگ رکھیں پت گئے بیکس گھر میں یہ جگر ٹکر یہ سے امانت یہ درائے گھر مز رشت شو عظیم بیکس گھر میں سائے یہ امانت یہ شہجار چون یہ ڈیک چون یہ لباس چون یہ آسمان چون تو زمین ہے میں ہن لباس لکم بڑا ون ہن یہ سے لباس وانتم لباس لہون اور تشی یمن لباس وڑا ونے خاندار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو استوسو نساء استوسو بالنساء خیرا یمن گرواج دی ذکر ضرورت سلوک بہترین سلوک کر جیمن اللہ تعالی فرمو نے اس خاندار واشرهن بالمعروف امس ذکر جی بہترین سلوک انہیں میں زیادتی کرا انہیں میں ظلم کرا انہیں میں بربریت کرا انہیں میں جبر کرا واشرهن بالمعروف یہ خانداری چھنا مزور کیا یہ خانداری چھنا غلام کے چھن یہ خانداری چھنا لباس اسی سے سر بوش اسی چین عظیم ساتھی یہ کین چھک عزت چھک حق دار تیتھے کین چھیت عزت چھک حق دار یہ کین چھک محترم تیتھے کین چھیت محترم یہ کین چھک آنرے بول تیتھے کین چھیت آنرے بول ولکہ کرم نہ بنی آدم اللہ تعالیٰ فرمان ایج بولو انسان مکرم ایج دبول انسان اس مجھے مرد تیتھے زین تیتھے امس لڑکس کرو نصیحت اللہ تعالیٰ فرمان لینفق ذو ساعت من ساعتہ اللہ تعالیٰ فرمائی لڑکی کرین خاندار کرین پنے طاقت مز پنے خرچ مز کرین خرچ ہشنا من اللہ تعالیٰ امس لڑکس امس خاندار اس امس چھو خاندار دی ہون نائن نا خرچ کرن فرض شریعت اسلامی اسمن چھو شریعت مبارک اسمن چھو خاندار مکلف خاندار پالن خاندار پالن خاندار چھن مکلف البتہ اگر سو شریعت کن حدود مز کان کام کرے سو چھ مالک تمش مگر لازم چھن تمش کی لازم کمش خاندارس ان تطعمها اذا تعمت فان تقصوها اذا اقتسيت ولا تضرب الوجه ولا تقبه سنن نبی داؤد اس میں صحیح حدیث یہ کھانا وان گل پانا سا کھوان یہ کھانا دل پانا کھا یل پانس لباس انا امس تنزی شرعی لباس امسینز بوتس لای زنی کی خاندارس نصیحت ان بوتس بس لای امس کڑ زنا وہ ہو کی اللہ تعالی بچین امس کڑ زنا لان تان کی خ
خاندارس نصیحت حضرت محمد رسول الله صلی اللہ علیہ وسلم کران من ستر مسلم ستره الله يوم القيامه اذا عام مسلمان اس متعلق فرمو صحیح مسلم کتاب البر وصلت والعدب یس مسلمان اس کرے پرد اللہ تعالی کرے اس پرد قیامت کی دو یس خاندار لے پرد کرے خاندار اس کرے پرد نور على نور خير على خير نبي كريم صلى الله عليه وسلم فرمو لا تضرب الوجه ولا تقبح يتهجن فرمو خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي فرمو ساري خود بهترين شو تهمو سمرد اس پانی سایالس خطروز بهتر پانی خاندار لی خطروز بهتر پانی بچن خطروز بهتر فرمو بچ سو بهتر پانی گرواجن خطر پانی سایالس خطر توی اگر کریکٹر آس بچن مرد سن سگشن صرف یار پرسن دوستن پرسن گش پرسن خاندار یا گش پرسن سفر کس دوستس اس مسافر اس بیاخ مسافر یہ انسان پر خاون اس یا گش پرسن خاندار نے یہ کیوں چھے خیارهم خیارهم لنسائهم بے گش پرسن کریکٹر ہورن تی واری میں ہورن تی گش پرسن کریکٹر یہ کیوں تو ایسے اگر یہ بہترین داماد اس بہترین زامتر اس یہ بہترین نفر اگر یہ پنس ہیر باب اس فادر اللہ سوز پنن مول سمجھان پنن فادر ان یہ جی مدر اللہ حشی اس موئی سمجھان اور تیمشی مس اولاد سمجھان سبحان اللہ تلش نور علی نور بس مقصر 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 کران امس لڑکس کران نصیحت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم انی احرج حق ضعیفین احرج ای احرم ربا بسی حرام کران دون کمزور انہ حق طلبی دون جن حق کران بالخصوص اخ یتیم بے زنی ہن حق امس خاندار نس کرجی محبت امس کرجی پیار امس کرجی محبت امس کرجی شفقت و برتاو چیزن چیزن امسن رازن کرجی رش ین پنن بیڈ روم پنن خلوت پنن سر آسک وطن پہ تراوان ان من شر الناس رجل یفضی الى امراتی ہی ساری خود بدترین سو مرد جو زنی کو کری پنن زنی پتا اسم سو راز کران لیک ساری خود بدترین زنی پنن اسکاندار اس کے کری پتا اسم سو راز کران لیک امس خاندار نے کرزی قدر امس کرزی عزت امس کرزی دعا اگر امس مزکان چیز بچے غلط یہ رکائی جا من را منکم منکر فلیغیر بیدی فمن لم يستطف بلسانی ومن لم يستطف بقلبی وذالک عذاب الایمان ام پت کرو امس لڑکی تھی کہ نصیحت قرآن و سنت سے اللہ تعالیٰ فرمون رزق رزق خواتین چھتیم نیا خواتین چھتیم فصالحات قانتات یم فرما بردار آسن اللہ تعالیٰ سن بے خاندارن حز یم خاندار آسن رزق رسم جائز قائمن مز کرام فرما برداری حافظات للغیب بما حفظ اللہ بے سن خاندار آسن رغش کرام خاندار سن اس مال آسن رغش کرام خاندار سن عزت آسن رغش کرام امس کوئی کرو نصیحت مزید فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو امرت لأحد اگر بو حکم دیما حقیش سجد کرنو اگر اسلام دی حقیش اجازت سجد کرنو لأمرت المرأت ان تسجد لزوجها بو دیما ایک اس خاندار نے حکم سکریا کہ میں سجد خاندار اس مگر سجد صرف اللہ تعالی رکو صرف اللہ تعالی تواب صرف اللہ تعالی نظر و نیاز صرف اللہ تعالی سارے کو ختم صرف اللہ تعالی آج تم سنزی اللہ سبحانہ وتعالی سن اولاد دن وولت سوئی کوری دن وولت سوئی نچی دن وولت سوئی اور یمیس تھائی تمیس تھائی بے اولاد ایچو سوئی ذات پاکی حضرت اللہ ذو الجلال والاکرام اگر جائز آئیسا سوز کمیس کرن امیس کوری کرن نصیحت فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر و نساء بہترین زن چسو یل خاندار اسس وشان یا اس خاندار اس خوش کاوان یل خاندار اسس حکم کران ولا تخالفو فی امری یا اس نے مخالفت کران کیا اگر جائز کام ہے فرموک ایما امراتن یست زین یست لڑکی یست خاتون یہ مس منصور صفات اسن کس
ساري ونو اذا صلت خمسها يس پانچ وقت پر نماز وصامت شهرها يس ماه رمضان است روز ده كي مردن چو فرض ده زنن دي فرض يمن دون هن تعلق شو الله تعالى حقوق الله سي ام پچ زبي واحسن فرجها بكر پنس عزت اسرائش وعداد بالها بكر پنس خاندارس جائز كامل من فرما برداري کس گئ دون هن تعلق الله تعالى سي دون هن تعلق بندن سي حقوق العبادة سي توي چوز بوانان الله تعالى سن حق برابر کرن بندن هن حق برابر کرن يحق الدين يوش دين اقلب لبا خالق اور خلق سن حق کرن برابر يوش دين اقلب لبا فرمو گئے من زن مجم صور قولتی آسن صور صفت آسن تمس کیا مقام تمس کیا اعزاز تمس کیا عظمت فل تدخل من اي ابواب الجنه شات امس خاطر جنت کا اٹھوے دروازہ امس زنی خاطر نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم امس خاطر جنت کا اٹھوے دروازہ تو شو امس کور لازم تے مٹ خاندار اس کر قدر خاندار اس کر جائز کامل فرما برداری امس سد روز سج خاندار کرز رئیس خاندار تھوز رئیس فرموک ایما امرأت ما تتو زوجها عنها راد فرموک یست زین مری خاندار اس رئیس مرنے بیس جائز کامل مس دخلت الجنہ اس جنت زین فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم کور نصیحت انو پنو اتو سی تی پنو کتو سی خاندار نے عزت دیو یا کس دی جنو عزت کی صحک پنس خاندار اس اثر تی مت پرفیوم مت جائز کاسمیٹک مت جائز میک اپ کرت مگر بم کڑ جن کی خاندار اس پبر چھن کتھے نقلی مکس لگ جن کی خاندار اس پبر چھن کتھے جائز میک اپ کر چھ اجازت دیوان شریعت اسلامیہ وپر زنی متعلق فرمو وپر مردس متعلق فرمو یس وپر استی اتر مت فہی دانیہ ویا کدا و کدا یہ بے حیا بے راہ روا مگر خاندار از بروخ اتر ماتن صرف خاندار از بروخ یا محرمن بروخ محرمن الماحول اس یہ رت چیز مگر ہے افسوس خاندار اس چھ واری کور آسان تم چھ آسان جن مگر وپر نش آسان تم کیا تمو شسان دون ترین گنٹر میک اپ کورمت آسن کمیز بروخن گسن خاندار است خاندار چھ لباس سمیز اسی امیز لباس امس کیا نصیحت امس کو ریا خاندار اس کرزی محبت امس کرزی عزت امس کرزی دعا امس کرزی مدد اس کن خاندار اس چھ مدد کرن پن خاندار نے نکاح مانے گون صرف یہ حضی مہراز کھچ مہراز گاڑی تو بچھ دوان پرہ دو چھ من خاندر اگر ان پان من حق ادائی کرن پرہ دو چھ من خاندر پرہ دو چھ من خوشی اس مگو اللہ تعالیٰ دعا پروردگار رحم کر جے کامیاب پروردگار رحم کر جے کامیاب پس بڑ چھ خاندر اجک نکاح اتھے کن چھ تم ساری نکاح قابل مبارک باد یمو منکرات و بدعات و حرام کامیو نش پاک تے مبرہ یت نکاح مز الحمدللہ یت من چھ نہ ٹاس نہ ڈیکوریشن نہ مانزرات مش امید انشاءاللہ رت صاف الحمدللہ نہ کیک یوان گرن آپرا نہ زول یوان نہ مہراز کس یوان پوس لاگن پتہ چوک ڈاکو یوان سہ لوٹ یوان کران پتہ پتہ ژلان سہ مختلف ڈاکو تہ گیا گاج یہ نہ ٹاس یوان زال اللہ تعالیٰ نہ ڈیکوریشن نہ جہیز نہ ڈاوری الحمدللہ یہ بدعات و خرافات و نش مبرہ تپاب اللہ تعالیٰ مگو دعا اللہ تعالیٰ تھین یمن صحت و سلامت یمن تھین اللہ تعالیٰ پنس رحمت مز پروردگار نکاح کر کامیاب یا اللہ نکاح کر کامیاب رب العالمین نکاح کر کامیاب یہ مین عزیز سٹوڈنٹس شاگرد نوجوان علماء دین محترم و مکرم معراج بڈو صاحب حفظہ اللہ محترم جاوید احمد سلفی صاحب حفظہ اللہ اور خصوصاً مین عزیز محترم ظہور احمد سلفی صاحب ناظم تبلیغ جمعیت اہل حدیث گاندربل اللہ تعالیٰ کر سارے رعش رفاقت رب العالمین تھین صحت و سلامت اور بذات خود وسیم
قاری وسیم صاحب حافظ وسیم صاحب امامس ہمشی امامس کور ہند برادر اللہ تعالیٰ تھین ان صحت و سلامت یس مالس تھین صحت و سلامت آزان صاحب بذات خود پرنومت روشمت اللہ تعالیٰ تھین ان صحت و سلامت ام سن برادر ان تھین صحت و سلامت امس رشتہ دار ان تھین صحت و سلامت یور یہ وکیل آمت اللہ تعالیٰ تھین ان صحت و سلامت یا جماعت تھین اللہ تعالیٰ صحت و سلامت ربا یت تھز بہار ان دز پن خوف ان دز پن تقوا ربا ان دز ایمان زندگی یس ایمانس کر برکت ان دز سمجھدار زندگی ربا غزب نش بچیز شرارت نش بچیز نا سمجھی نش بچیز یا اللہ جہالت نش بچیز دنونی دز برداشت کر توفیق ان دنونی کر بہ خصوصی گزارش تم لکٹ لکٹ خون الحمد للہ دیندار ان دینس کر اللہ تعالیٰ برکت مگر برداشت تھان ہمیشہ حوصلہ تھان ہمیشہ کیا اگر دنونی خود شرارت شرارت پلس شرارت از کول ٹو بلاسٹ اللہ تعالیٰ بچین برداشت کر صبرس تحملس اور باول کرن پانس مز مدد دینس کرن مدد پانون کرن مدد اللہ تعالیٰ تھین ان صحت سلامت اللہ تعالیٰ تھین ان صحت سلامت کور مالس کرن رش گوبر مالس کرن رش یت جماعت کرن رش یت مسجد شریف کرن رش یت کس انتظامیہ کرن رش بہ شکر گزار یم مسجد شریف یت کس انتظامی یت کس امام صاحب یمو اس تعاون کور یت مجلس مز اللہ تعالیٰ تھین ان صحت سلامت اللہ تعالیٰ کرن ان برکت یت مسجد شریف کر اللہ تعالیٰ یت تھین اللہ تعالیٰ پنس رحمت مز یت جماعت تھین اللہ تعالیٰ پنس رحمت مز یا اللہ اس گناہگار کر مغفرت یا اللہ اس گناہگار کر مغفرت مش پن عزیز محترم عمیر صاحب ست گاڑی چلان پن عزیز اللہ تعالیٰ تھین ان صحت سلامت بیش باقی مین عزیز محترم مطلوب صاحب یہ باقی مے بیاکھ عزیز تہ اللہ تعالیٰ تھین ان صحت سلامت ان سارے تھین اللہ تعالیٰ پنس رحمت مز اللہ تعالیٰ کر سون دنیا تہ آباد سون آخرت تہ آباد یمو تہ سوال دعا کر